وسلم تي نازل فرمايو. انهيء جي باوجود اسان جو مالڪ، ڪائنات جو خالق، انهيء کي هي درود ايڏو ته پيارو لڳو جو الله تعاليٰ پاڻ شريڪ ٿيو. انهي درود جي ٻڌائڻ وارو، سمجهائڻ وارو به پاڻ مالڪ آ، جنهن ڪلام الله نازل فرمايو. وري درود ۾ به خدا پاڻ شريڪ ٿو ٿئي. اوهان جي مٿان حق آ جو درود مولاء ڪائنات کي ايڏو ته پيارو لڳو جو خدا پاڻ شريڪ ٿيو. اوهان به ڪوشش ڪري انهي درود کي نه وساريو. درود وڏي نعمت آ، وڏي برڪت آ. انهيء شان تي هلون، هلي هلي ڏينهن گذرن، راتيون گذرن، مهينا گذرن، سال گذرن، آخر موت اچي قبر ۾ داخل ٿيون. ڪو شان، ڪو انهيء درود کي پورو نه ڪري سگهندو. وري به الله جو ڪرم آ، پنهنجي مسلڪ تي اسان کي ناز آهي. جيڪڏهن درود پڙهڻ وارا آهن ته سنت جماعت وارا آهن، جن جي گهرن ۾ انهن جي اولاد ۾ وڏو مالڪ جو ڪرم آ، اهو ورد هلي رهيو آهي. اهي خوش نصيب بندا آهن جن کي مولاء ڪائنات، ڪائنات جي مالڪ خالق اهو درود نصيب فرمايو. جڏهن ته هڪ مڇي درود شريف ڪنهن بندي حضور جي اصحاب پاڻيء جي ڪناري تي بيهي درود پئي پڙهيو، مڇي ٻڌو، مڇي کي مزو اچي ويو، بس هلڻ کان بس ڪري اتي ئي پنهنجا پر کنروڙي بيهي رهي، جيستوڻي درود پئي پڙهيو مڇي اتي ئي هئي. اوهان کي فقير ٻڌايو ته اها مڇي کڻي گهر کي وٺي بازار مان خريد ڪري گهر کڻي آيو. بي بي کي تاڪيد ڪيو ته جلد ڪر هن کي چڱيء طرح برتن ۾ تر ته ٻچن سان گڏ ويهي کائون. مائي ڪوشش ڪري. هيٺان باهه ٻاري، باهه ٻرندي رهي، ٻرندي رهي، ٻرندي رهي، ڍير ڪاٺين جا سڙي ويا، مڇي کي ته تئو نه آيو، پر برتن کي به تئو نه لڳو. ڇا سبب؟ عقل حيران آ، عقل ڪم نه ڪري سگهي ٿو. مائي چپ ڪري ويٺي، هجن ٻيون ڪاٺيون ته باهه ٻاري. اوچتو هن مائيء جو مرد آيو، پڇيائين ڏي خبر، مڇي تيار آ؟ پاڻ مائي ٻڌائي ٿي ته هي مسئلو آ. بس هن سمجهيو ته هن ۾ ڪو راز آ، جي انهيء ٻڌائڻ وارو آهي ته مديني جو سائين آهي. اها مڇي کڻي گهر واريء سميت سرڪار جي خدمت ۾ حاضر ٿيو، سڄي حقيقت سائين جي سامهون پيش ڪيائين. پاڻ ڪريم مڇيء کان پڇن ٿا، مڇي ڳالهائي ٿي، منهنجا سائين! مان پاڻي ۾ هلي رهي هيم، هڪ تنهنجو غلام اصحاب تمام مٺي پياري آواز سان خوش الحان سان درود پڙهي رهيو هو، جيڪو مان ٻڌو، مون کي ڏاڍو لطف آيو، ڏاڍو مزو آيو، ڏاڍو قرار آيو، مان پنهنجا پر کنڊيڙي اتي بيهي رهيم. جيستوڻي درود پئي پڙهين، مان پئي ٻڌو، وڏو سڪون قلب کي هو. بس ٻيو ته مان ۾ ڪو اهڙو عمل ڪونهي. مان مڇي هان، پاڻي ۾ گهمان ٿي، جيت جڻيا کاوان ٿي، گاهه کاوان ٿي پئي. اوهان جي خدمت ۾ حاضر ٿي هان، توهان الله جا نبي هو، منهنجي لاء دعا گهرو. پاڻ سرڪار. صحابه ڪرام کي فرمايو ته هڪ مڇي درود ٻڌي انهي کي قرار اچي باهه جو تئو نه اچي پر جيڪو مؤمن درود پڙهي انهي کي باهه ڪيئن ساڙيندي. بعض بندن جو. درود تي اعتراض آ، ڪي اهڙا ڪلما آهن جيڪي هنن تي بار پون ٿا، دعا گهرو ته اها نعمت ڪنهن مسلمان کان قضا نه ٿئي. آمين چئو. زبان ۾ درود هجي، دل ۾ درود هجي، ارادي ۾ درود هجي، سبحان الله، پنهنجي جان ۾ درود هجي، ٻچن ۾ درود هجي، گهر ۾ درود هجي، رحمت ئي رحمت آهي. بيشمار صلوة و سلام منهنجي آقا مهربان نبي، امت جي والي نبي، لڄپال نبي، غيب دان نبي جي ذات مٿان. جنهن ڪريمن جي آمد تشريف جو احسان الله تعالي خاص مؤمنن جي مٿان فرمايو. منافقن تي نه. منافق جي دل ۾ ٻيو خيال هوندو آ، زبان ۾ ٻيا الفاظ هوندا آهن. مؤمنن جي دل به سچي آ ته زبان به سچي آ. مؤمن اهو آهي جنهن کي سرڪار مدينه سان محبت آهي. محبت نا چيز کي چيز ڪري ٿي. محبت انهي مقام تي پهچائي جاٿي ٻيو پهچي نٿو سگهي. جڏهن ته مڇيء کي درود جي محبت بيهاري ڇڏيو، هلڻ وسري ويو، گاهه کائڻ وسري ويو. سرڪار جي مٿان جيڪو درود صحابي پڙهي پيو، انهي کي دل سان ٻڌڻ ايڏو ته خدا جو ڪرم ٿيو جو مڇيء کي ته تئو نه آيو پر مڇيء جي محابي برتن کي به تئو نه آيو. اسان جو ايمان عقيدو آهي جڏهن ته مڇي درود ٻڌڻ جي ڪري باهه ۾ نه سڙي، باهه نه ساڙيو. جڏهن الله پاڪ هن جو دم ڪڍيو، دم نڪري ويو، پر باهه نه ساڙيو. اسان جو ايمان آ، عقيدو آهي، جنهن مؤمن کي الله تعاليٰ هي درود شريف پڙهڻ نصيب ڪيو آهي، انهي کي باهه نه ساڙيندي. ڀلي پنهنجا ورد وظيفا هجن، انهن ۾ ڪوتاهي نه ڪيو پر درود کي نه وساريو، ڇو ته مالڪ خالق لا شريڪ اهو درود ۾ شريڪ تمام ئي آسمان ۽ زمين جا ملائڪ اهي درود ۾ شريڪ، انهيء کان بعد وري ايمان وارن کي الله تعالي. سڏ فرمائي دعوت ٿو ڏي ته توهان به منهنجي نبي تي صلوة و سلام موڪليو. ڪهڙو نه ڪرم آهي. ڪرم جي ڳالهه آ، فضل جي ڳالهه آ، رحمت جي ڳالهه آهي. الحمدلله اهو خدا جو فضل، اهو خدا جو ڪرم، خدا جي عطا در عطا انهن کي نصيب ٿي جن جي سرڪار سان محبت آهي. بغير نبي ڪريم جي محبت جي ايمان ڪامل ناهي، ايمان صحيح ناهي، ايمان ڪامل ناهي، عمل قبول ناهي، ايمان ڪامل آهي ته عمل قبول آهي. عرض پئي ڪيم ته نبي عليه الصلوة والسلام جي تشريف جي ڪري الله تعالي مؤمنن جي مٿان احسان ڪيو، لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا. نبي عليه الصلوة والسلام جي مهابي هي ڪلام الله اسان کي مليو. جيڪو حق ڏي پهچائي ٿو، باطل کان بچائي ٿو. جيڪو سچ سيکاري ٿو، ڪوڙ کان پري ڪري ٿو. سڪ سان پڙهو، مزو آ، مزو آ. هي قرآن ڪو هتان جو ناهي. لوح محفوظ جو، بل هو قرآن مجيد في لوح محفوظ، لوح محفوظ کان نازل ٿيو ٻئي آسمان تي، اتان الله تعالي جبريل جي وسيلي پياري نبي ڏي قرآن موڪليندو رهيو، جبريل پهچائيندو رهيو، پر قرآن جي جيڪا اصل حقيقت آ، انهي جي خبر هڪ الله کي، ٻيو مديني جي مور کي آهي. هي قرآن مليو، نبي جي صدقي رمضان مليو، پياري حبيبن جي صدقي رحمان مليو آهي. ايمان به نبي جي محابي مليو. ايمان وڏي دولت آ. سڄي ڪلام الله ۾ جو جو حڪم نيڪي جو مولا ڪريم فرمايو آهي ته اڳ ۾ سڏ آ، ندا آهي، يا ايها الذين آمنوا، اي ايمان وارؤ، واقيموا الصلاة، اي ايمان وارؤ، وآتوا الزڪاة، اي ايمان وارؤ، وتجاهدون في سبيل الله، مطلب آ ته نيڪي جي ڪم ۾ اڳ ۾ الله پاڪ ايمان وارن کي سڏ ڪري پوء نيڪي جو حڪم ڪيو آهي، پتو پيو ته ايمان اول آ، عمل بعد آ، جي ايمان ڪامل آ ته عمل قبول آ، ايمان ۾ نقص آ، ايمان ۾ اڳي پوء غلطي آهي ته عمل قبول ناهي، جي عمل قبول آهي ته سنت جماعت جو قبول آهي. جي مديني واري سائين جي محبت آ، سنت جماعت کي محبت آهي. الله جي ڪرم سان مان مالڪ تان قربان وڃان جو نبي عليه السلام کي جيڪي چاهن ٿا انهن کي الله پاڪ چاهي ٿو، جنهن کي الله پاڪ چاهي ٿو اهي جنتي، چئو جنتي، جنتي، جنتي. تڪليف جي حالت آ، پيو هوم بستري داخل، وقت به ٿورو آ، موسم ۾ تبديل اچي وئي آ. 5 منٽ ترجمه آيت جو، دعا خير. دل کولي ويهو، دل کولي ويهو، دل جي دري کي بند نه ڪيو، دل جي دري کي ٻجو نه ڏيو. دل کلندي ويندي، ڪرم ٿيندو ويندو. دل کلندي ويندي، فضل ٿيندو ويندو. دل کلندي ويندي، عطا در عطا توکي ٿيندي رهندي. آهي سڀ دل تي. دل جيڪا آهي بدن جو بادشاهه آ، عضون جو بادشاهه آ، سڀ عضوا دل جا مطيع آهن. دل ۾ چڱو خيال، ڪم به چڱا، دل ۾ برو خيال، ڪم به برا. جيڪڏهن دل جو اصلاح ٿي ويو ته ڪو برو ڪم تنهنجي ويجهو نه ايندو. دل جو اصلاح ٿي ويو ته شيطان کي مجال ناهي جو توکي ڀلائي يا برغلائي. سو جنهن دل ۾ الله جي محبت آ، الله جي نبي جي محبت آ، دل ۾ ذڪر خدا جاري آ، دل هلي رهي آهي، شيطان کي ڪهڙي طاقت آ جو انهي بندي کي برغلائي پنهنجو ڪري. پنهنجو انهن کي ڪندو جن جي دل بند آ. اوهان جي دل کلي پئي آ تڏهن ته هيترو پنڌ ڪري هيڏي آيا آهيو. هي مالڪ جو توهان جي مٿان ڪرم آ. ڪرم جي بارش توهان جي مٿان برسي رهي آهي. الله تعالي فرمائي ٿو. لقد جاءڪم رسول تحقيق آيو آهي منهنجو رسول اوهان منجهان من انفسڪم اوهان منجهان اوهان جي قوم منجهان. حضور جن عربي هن هاشمي هن. من انفسڪم اوهان منجهان، ائين ناهي ته ٻي ذات مان، توهان منجهان منهنجو محبوب توهان لاء رسول ٿي آيو. عزيز عليه ما عنتم، الله تعاليٰ فرمائي ٿو، جيڪا به اوهان کي تڪليف پهچي ٿي، ڪو ڏک پهچي ٿو، منهنجو نبي انهي کي سهي نه سگهي ٿو. ڪاٿي تون، ڪاٿي مديني جو مور، توکي اتي ڏک پهچي، اهو بار هتي سائينء کي پهچي. بار تڏهن پهچندو آ، جڏهن ڪو اکين سان ڏسندو آهي، انهي کي صحيح سمجهندو آهي. اسان جو ايمان آ، قرآن آ ته منهنجو محبوب الله جي عطا سان، الله جي ڪرم سان سڄي ڪائنات کي ڏسيون ويٺو آ. جيئن ته مولا ڪريم سڄي ڪائنات جو مالڪ آ، جنهن ڪائنات کي پيدا ڪيو آ، هڪ وقت ۾ ذري ذري کي ڏسي، هڪ هڪ جا خيال الله پاڪ ٻڌي سمجهي ته اهڙي طرح الله پاڪ پنهنجي نبي مٿان ڪرم فرمايو، نبي جي اک ايڏي ته تيز خدا ڪري ڇڏي جو رهي ٿو مديني ۾ ۽ احوال ڪائنات جا ٿو ٻڌائي. هيء محفل به رب جي ڪرم سان، رب جي فضل سان منهنجي سائين کان ڳجهي ناهي. ڪا به نيڪي صحابه ڪرام کان ٿيندي هئي ته پاڻ مرڪندا ها، پاڻ انهن لاء دعا گهرندا ها. اڄ هيتري ساري جماعت هزارن جي تعداد ۾ الله جو ڪرم ئي ڪرم. ها ڇا منهنجو دلبر خوش نه هوندو؟ دعا نه گهرندو؟ حضور سائين نيڪيء لاء روئي روئي دعا گهرندو آ، روئي روئي رب کي عرض ڪندو آ. هڪ شخص هو، پنهنجي زال سان وڃي پيو رستي تي، مائي جي هنج ۾ ٻار هو، روئڻ کان بس نه پيو ڪري. سائين جن فرمايو. ته انهيء مائيء کي هنج ۾ ٻار آ، اٺ تي سوار آ، انهيء اٺ واري مرد کي هيڏي ماري وٺي اچو. پاڻ فرمايائون ته تنهنجي گهرواري جي هنج ۾ ٻار آ، روئي ٿو، جنهن جو آواز پري پري پهچي ٿو. چي سائين صبح کان وٺي ٻچي روئڻ شروع ڪيو آ، هن وقت تائين بس نه ٿو ڪري. فرمايو، کڻي اچو ٻچي کي مان ڏي. ٻچو سرڪار وٽ آندائون، پاڻ فرمايو، ٿورو پاسيرو ڪر. ٻچي کي پاسيرو ڪرائي پاڻ آهستي ٽي چار دفعا جيئن ڪا مڪ هڻبي آ هوڙيان هوڙايو. فرمايائون، او خدا دا دشمن پليت نڪري وڃ، هن ٻچي کي ڇو تنگ ڪيو آهي؟ ائين چوڻ سان ٻچو ماٺ ڪري ويو. پاڻ فرمايو ته شيطان هو جنهن ٻچي کي پڪڙي چونڊيون پئي پاتيون، ٻچي کي ايذار اچي پيو، ٻچو تڏهن روئي پيو، اسان جي عقل سان شيطان ڀڄي ويو. ايترا ته نبي عليه السلام کي ٻچا به ننڍڙا پيارا آهن جو انهن جو روئڻ به نه سهي ٿو، قيامت جي ڏهاڙي اسان جو روئڻ ڪيئن سهندو؟ اسان جو روئڻ ڪيئن سهندو؟ او مٺا! ڪجهه هوش ڌار، دلبر سان پيار رک، دلبر سان واسطو رک، دلبر سان محبت رک، تون تون آن، تنهنجي شان ۾ ٻيو شان وارو اچي نه ٿو سگهي. عزيز عليه ما عنتم. حريص عليڪم، ڪو مال جو حريص، ڪو دنيا جو حريص، ڪو ٻچن جو حريص، ڪو ڪنهن جو حريص، مديني وارو سائين امت جو حريص. اسان جي لاء منهنجو دلبر حريص آ. ته منهنجي انهيء امتيء جو هڪڙو قدم به حق کان ٻاهر نه نڪري. جو قدم کڻي، حق خاطر کڻي، جو قدم رکي، حق خاطر رکي، هر قدم حق ئي حق، حق ئي حق، ته انشاء الله تعاليٰ قيامت جي ڏهاڙي جيئن مڇيء کي باهه نه ساڙيو تئو نه آيو ته اهڙيء طرح توکي به باهه نه ساڙيندي. سرڪار جي حڪم کي ڏس، پنهنجي قياس کي ڇڏي ڏي، پنهنجي ارادي کي ڇڏي ڏي، سرڪار جي حڪم کي ڏس، نبي جو هر قول فعل خدائي آ. عطائي آ. وما ينطق عن الهويٰ ان هو الا وحي يوحيٰ منهنجو نبي پنهنجي ارادي، پنهنجي خواهش مطابق نه ڳالهائيندو آ، جو آهي وحي جيڪو موڪليو ويو، پتو پيو ته حضور جو هر قول هر فعل خدائي آ. پوء جڏهن حضور جو هر قول فعل خدائي آ ته اسان نبي جي قول جي سامهون پنهنجي قياس کي ڇو آڻيون؟ پنهنجي قياس کي پري ڪري مصطفيٰ جي قول کي سچو سمجهي انهيء جي پويان لڳون. چئو خدا توفيق ڏي. چئو خدا توفيق ڏي. انهيء کي مان اڳتي نه ٿو ڇڪيان. متان ڪن دوستن کي بار پئجي وڃي. هي عاجز اوهان لاء دعاگو آ. دل تمام خوش آ ته توهان کي مان خوش ڏسان ٿو نه. خوش نصيب ايندا. خوشيء سان ايندا. خوشيء سان ويٺا آهو. خوشيء سان اٿندؤ. خوشيء سان گهر پهچندؤ. گهر ۾ خوشيء جو قيل و قال هوندو، ٻي بات هوندي ئي ڪانه. الله پاڪ اوهان کي اڄ سچي خوشي عطا ڪئي آهي، ڇو ته محبوبن جي ڪرم جون ڳالهيون ٻڌي توهان خوش ٿا ٿيو. محبوبن جي فيض جون ڳالهيون ٻڌي توهان جي دل باغ بهار ٿي ٿئي پئي. سبحان الله سبحان الله اڄ ڪنهن جي دل خوشي کان خالي ڪانهي ڪا، هر دل ۾ خوشي هلي رهي آهي. هي الله جو ڪرم آ، الله جو.